ہسٹری میکر بلوچی۔ ما چہ رژن لبزانکی مجلس ءِ نیمگ ءَ چہ شرفداریں پرمڑائیں دیوانے ءِ لوٹائینگ ماں واجہ لالا فقیر محمد ءِ لوگ ءَ سک باز مئے دل وش بو، مئے دل ءَ گرکے جا۔ او اے ہبر ما یا رندے نہ، صد رند ءَ کتا کہ بلوچستان ءَ کیچ بہ بی، تمپ بہ بی، مند بہ بی، پازل ءِ گوں سید ءِ گوں عطا شاد ءِ دوار بہ بی، آنگو چشیں دیوان من نہ دیستہ۔ کراچی ءِ بلوچاں صد ستا کرز انت۔ کراچی ءِ بلوچ ادا ہر وھد ءَ منی سر کہ کپتا، پرچہ چونائی ءَ من کہ استیں 69 ءَ ہمدا بی اے کتا، ایس ایم کالج کراچی ءَ۔ من دیر ءَ ادا بوتگاں۔ 65 ءَ چہ کراچی ءَ روا من شروع کتا۔ بلے کراچی ءِ تہا اکبر بارکزئی، مراد ساحر، مراد آوارانی، ظفر علی ظفر، احمد جگر، حاجی احمد ظہیر، اے کلیں مردمانی دیوان ءَ ما نشتگیں۔ او عابد آسکانی یا اصغر علی آزگ، آئی ءِ شرپ ءَ مرچی اے دیوان لوٹائینگ بوتہ۔ ما ہمے سرپد باں کہ اے میدان ءَ اصغر علی آزگ ءَ مزنیں نامے پہ وتا جوڑ کتہ۔ اصغر علی آزگ ءِ یک چیزے ءَ من باز منت واراں کہ منی یک کسانیں مردے چکے ءَ کہ است و سلامت ءَ، اللہ ءَ شعرانی کتابے نبشتہ کو۔ گوشی ابا نوں چش بچا ادا کہ استیں اے وڑیں کارانی دیما بروک دو سے مردماں، یکے سنگت عبدالواحد بلوچ، یکے اسحاق خاموش کہ انوں منی دیما نشتہ۔ اسحاق منی ادبی طالب نہ بوتہ، بلے تمپ ءِ اسکول ءَ کہ ما ہیڈ ماسٹر بوتگاں، ہمودا منی طالب بوتہ، اسحاق خاموش۔ او اصغر علی آزگ من در گپت یا روچے۔ من گوں دیدگ وتی شعرانی کتابے چاپگ لوٹی۔ گوشی واجہ من اے کارا وت کناں۔ آ کتاب ءِ نام ءَ دربند۔ دربند۔ گڑا آزگ ءَ ہمے کتاب ءِ مواد زرتہ، ہمے کتاب وت چاپ کو، وت شنگ کو، داں قبلہ بلوچستان ءَ ہم ہمے کتاب شو۔ نوں اصغر علی آزگ ءِ کار و کنش پہ بلوچی لبزانک ءَ، پہ بلوچی زبان ءَ کم نہ اَنت۔ مرچی اگر اے دیوان رژن لبزانکی مجلس ءَ و لالا فقیر محمد ءِ لوگ ءَ اے دومی رند اِنت کہ ما آگاہ آں۔ اے مرد ءَ بلوچ، بلوچی زبان، بلوچی ادب سک باز دوست بی۔ اے دومی دیوان اِنت کہ اے چشیں پرمڑاہیں دیوان کہ مرچی بلوچانی کلیں ناماوریں، نامداریں قلمکار، سازگر، ادیب، شاعر، درا ادا نشتگاں، درا ادا موجوداں۔ پرچہ اودا اے سیاسی جلسہ نہیں کہ مردم باز بہ باں، چاپ چوگان کنوک باز بہ باں۔ ادے نشتگیں مردم کل گوں بلوچی ادب ءَ ہمگرنچاں، وڑے نہ وڑے ءَ، رنگے نہ رنگے ءَ۔ پرچا مردمے ءَ داں وتی زبان دوست نہ بی، وتی ادب دوست نہ بی، گڑا آئی ءَ کئے دوست بی، آئی چی دوست بی؟ ادا گپ انو کمو سیاست ءِ بو۔ سیاست ءِ مانا گچینکاری نہ، الیکشن نہ، وزیر و گزیری نہ۔ سیاست ہما انت کہ آ یک شریں چیزے بہ بی، آ پہ وتی چاگرد ءَ، پہ وتی راج ءَ، پہ وتی گلزمین ءَ کار بکن۔ نوں من شمئے روزگار ءَ برگ نہ لوٹاں، بازیں گپ نہ جناں۔ نوں من کہ استیں باز منی دل ءَ مرچی گرکے جا کہ واجہ فقیر محمد ءَ چشیں دیوانے وتی لوگ ءَ کہ من بلوچستان ءِ کلیں بلوچانی کلیں جوانیں مردماں ادا ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔